meri yari meri yari all jammu and kashmir apni party zindabad all jammu and kashmir apni party zindabad yahi wo leader hai jiski hame zarurat hai all jammu and kashmir apni party aur sab us kare istiqbal aur sab risala rasulullah nare risala rasulullah altaf sahab zindabad altaf sahab zindabad altaf sahab zindabad سکول یچ یا باقی انسٹیٹیوشن سے اللہ تعالی سن فضل سے تو تہن دعا سے دمو نہ کنشیم سکول اتکن بان کرنے لنڈس مس مونڈ چھ بیچار دوپن 52 چھ مینس بویس ون یس وزن یور بوے اس رچون دون رتن ہکو بار اس نہ کتھ کرنس دوی ریت ون مس مس یل نہ اس پوز ونو تیل کوس ون خدا این دیت مت اس سوری اس چھ نہ کانہ چیز ضرورت کی پوزے چھ یہے کہ وکینس گوڈنیت خطر تر ہاتھ ست ہاتھ پانچ تر ووت سان نوکری کھین بچن بچہ کیا پریشان ہم کیا ڈرگ کھانا پاگل گمت پری مت لکھمت بچہ ما گریجویٹ پوسٹ گریجویٹ یل نس کچھ کالس منگان مالس مات شرم چھنا پتہ گھان ڈرگس کن پتہ گھان یل تم سی کھین پتہ گھان بندوقس کن نت تم پتہ تھی باسان اس ہوں تم تمہیں میان چانہ کھن زیادہ پتہ یہ مگر کیا کرن دس تنگ آمد تنگ آمد بجنگ آمد تنگ آمد بجنگ آمد اس درائے مے کورا خطا مے ون زو اس درائے اس پیارے اہند پہ یہ مے مارچ 8 2020 ہم سات جماعت بن تو 15 مارچ دلی گئی یہ مے تم ساتن وزیر اعظمس ون 20 مارچ 2021 ژوہم جون 2021 گئی ہم ساری اس تہ گئی ہم سان وزیر اعظم اما ون تم ہم کیا ونان مے توت وکینس پنس دلس سکون مے پنس پانس پہ فخر اسا بچائی نوکری یل کلاس فورتھ 31 مارچ 2020 کورک یہ خالی جموں کشمیر کن خاطر روزن بچن خاطر کلاس فورتھ نوکری بہ گوس مے نش اس لیڈر وہ لیڈر 30 بڑ لیڈر سارے اس پن پن جائے مگر شیخ عبداللہ کی پت پت لکھ نا تمس لجبت لک نیران پہ پتہ کیا کورن تر لجبت لکھ سارے اس تو اوش ہارن اوش ہارت اون واپس مگر اون اٹھن گھنٹن مز واپس سارے نوکری آئیں جا واپس ساری جموں کشمیر کن بچن مے کورا غلط ونیو اگر غلط کورم ہسپتال مے